ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچىلار قوغدىلىشى ۋە قوللاشقا ئېرىشىشى كېرەك، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 12-ئاينىڭ 10-كۈنى، خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنىدە نيۇ يورك شەھىرىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىناسىدا خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنىنى خاتىرىلەش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گاي ترېس ھەر قايسى ئەل ھۆكۈمەتلىرىگە ياش كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلەرنى قوغداش ۋە قوللاش توغرىسىدا مۇراجىئەت ئېلان قىلدى. ئۇنىڭدىن باشقا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مۇنداق پىكىر بايان قىلدى. شىنجاڭدا قۇرۇلغان قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار ۋە باشقىلار ئاللىقاچان ئوقۇش پۈتتۈرۈپ، ئەركىنلىككە ئېرىشتى، دېگەن بېيجىڭ ھۆكۈمىتى نەزەربەند قىلىنغانلارنىڭ ئەركىنلىككە ئېرىشكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىشى كېرەك. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ياشلارنىڭ كىشىلىك ھوقۇقنى قوغدىشىنى ماۋزۇ قىلىپ، ياشلارنىڭ كىشىلىك ھوقۇقىنى قوغداش پائالىيەتلىرىدە رەھبەرلىك رولىنى ئوينىشىنى تەكىتلىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گاي ترېس بۇ پائالىيەتتە نۇتۇق سۆزلىدى. ئۇ مۇنداق دېدى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچىلارنىڭ باستۇرۇلۇۋاتقانلىقىنى، بېسىمغا ئۇچراۋاتقانلىقى توغرىسىدىكى خەۋەرلەرنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. بۇنى قوبۇل قىلغىلى بولمايدىغان ۋەزىيەتتۇر. كاتىپ گاي ترېس مۇنداق دېدى: كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچىلار چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئۇلارنىڭ خىزمىتى تىنچلىق ۋە سىغدۇرۇشچانلىققا كۆرسەتكەن بارلىق تىرىشچانلىقىمىزدا كەم بولسا بولمايدۇ. ئۇلار قوغدىلىشى، قوللاشقا ئېرىشىشى كېرەك. مەن ئۇلارغا ھۆرمەت بىلدۈرىمەن ھەمدە ھەر قايسى ئەل ھۆكۈمەتلىرىنىڭ تەرەققىيات بىلەن ئۈمىدكە دىققەت قىلىشىنى، قاتنىشىشىنى ۋە بۇنى قوللاش توغرىسىدا شۇ ھۆكۈمەتلەرگە ھەيدەكچىلىك قىلىمەن. مەن بۈگۈن باتۇر كىشىلىك ھوقۇقنى قوغدىغۇچى ياشلارغا شۇنداق دەيمەنكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سىلەرنى قوللايدۇ، مەن سىلەرنى قوللايمەن. ئوخشاشلا بىر ۋاقىتتا نيۇ يورك شەھىرىدە شىنجاڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ كىشىلىك ھوقۇقىنى قوغدايدىغان ئامېرىكىلىق پائالىيەتچى مەنخاتتېندا ئامېرىكا جۇڭگو سودا تىجارەت يىغىنىغا قاتناشقان ئامېرىكا سودا ساھەسى دائىرىلىرى جۇڭگودىكى كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە دىققەت ئاغدۇردى. ئۇيغۇر گۇرۇپپىسى تەشكىلاتىنىڭ مەسئۇلى كوربى جونسون مۇنداق دېدى، بۇ يېڭى قۇرۇلدىمۇ يا بۇرۇن بارمىدى بىلمىدىم، ھازىر تۇيۇقسىز چىقتى مانا جۇمۇ. ئۇيغۇر گۇرۇپپىسى تەشكىلاتىنىڭ مەسئۇلى كوربى جونسون مۇنداق دېدى: بىز جۇڭگو ئامېرىكا سودا مۇناسىۋىتى توختالغاندا، كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى مۇھاكىمە قىلىشىمىز كېرەك. 3 مىليون ئۇيغۇرنىڭ يىغىۋېلىش لاگېرىغا نەزەربەند قىلىنغانلىقىنى مۇھاكىمە قىلىشىمىز كېرەك. تەكرارلايمەن، ۋەتەنداش. كوربى جونسون مۇنداق دېدى: 3 مىليون ئۇيغۇرنىڭ يىغىپ ئېلىش لاگېرىغا نەزەربەند قىلىنغانلىقىنى مۇھاكىمە قىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن يىغىنغا قاتناشقان كىشىلەرگە ئېيتىپ بېرىمەنكى، سەن ھەر بىر ئۆيگە كىرگەندە، مۇھاكىمىلەرگە قاتناشقاندا، ھەر قېتىملىق سۆھبىتىڭ كىشىلىك ھوقۇق ۋە ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋىتىگە بېرىپ تاقالغاندا، كىشىلىك سەن ئۇيغۇرلارنى ئېغىزغا ئېلىشىڭ كېرەك. تىبەتلەرنى ئېغىزغا ئېلىشىڭ كېرەك. شياڭگاڭلىقلارنى ۋە تەيۋەنلىكلەرنى ئېغىزغا ئېلىشىڭ كېرەك. جۇڭگو دۆلەتلىرىنىڭ، كەچۈرۈڭلار، جۇڭگو دائىرىلىرىنىڭ يېقىندا تەربىيەلەش لاگېرلىرى ئاللىقاچان تاقالدى، ئوقۇغۇچىلار ئاللىقاچان ئۆيلىرىگە قايتتى دېگەن پىكىرلىرىگە قارىتا كوربى جونسون مۇنداق دېدى: بېيجىڭ بۇ دېگەنلىرىنى ئىسپاتلاپ بېرىشى كېرەك. بۇنىڭ راستلىقىنى ئىسپاتلايدىغان بولسا، قېنى كىم؟ قەيەردە؟ كىم نەزەربەندتىن قويۇپ بېرىلدى؟ ئۇلار قەيەردە؟ ئۇلار قەيەردە؟ بىز قويۇپ بېرىلگەنلەر بىلەن سۆزلىشەلەمدۇق؟ ئۇلارنىڭ ھەرىكەت قىلىش ئەركىنلىكى بارمۇ؟ ئۇلار ئۇرۇق-تۇغقانلىرىغا تېلېفون ئۇرالامدۇ؟ كوربى مۇنداق كۆرسەتتى: بىز مۇشۇ خەۋەرگە ئېرىشكۈچە، بىز داۋاملىق ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ بۇ مەسىلىگە دىققەت قىلىشىغا مۇراجىئەت قىلىمىز. يىغىنغا قاتناشقان تىبەت ۋەكىلى دورجى تېستىن مۇنداق دېدى: ئامېرىكا سودا ساھەسى دائىرىلىرىنىڭ جۇڭگو ھۆكۈمىتىگە تىبەتلەر، ئۇيغۇرلار، شياڭگاڭلىقلارغا ئىشلەتكەن زوراۋانلىقىدىن كېلىپ چىققان كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىگە سودا سانائەت ساھەسى دائىرىلىرىنىڭ، ئامېرىكا سودا سانائەت ساھەسى دائىرىلىرىنىڭ داۋاملىق دىققەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز، دەپ كۆرسەتتى.